کیتن حاضری، اس بعد ݙوہڑے کہ ذیشان کوئی بھی سرور کونین تک نہ پہنچا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جانی صاحب، کہ ذیشان کوئی بھی سرور کونین تک نہ پہنچا، آپ کیا کوئی آپ کے نعلین تک نہ پہنچا۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ ذیشان کوئی بھی سرور کونین تک نہ پہنچا، آپ کیا کوئی آپ کے نعلین تک نہ پہنچا۔ پیتے رہے خدا کے بھی دشمن فرات سے پانی کی، اپنی قسمت حسین تک نہ پہنچا۔ واہ، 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 واہ۔ کہ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی ٻہوں ہن۔ چاچو کاوش تمیمی صاحب، اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی ٻہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیݙاں دے مضبوط قیام وی ٻہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیݙاں دے مضبوط قیام وی ٻہوں ہن۔ تے جیڑھے کھا کے بھونکن غیراں دے اقلیم غلام وی ٻہوں ہن۔ او میݙے ملک اچ نمک زیادہ ہے، تائیں نمک حرام وی ٻہوں ہن۔ تاڑیاں ہونیاں۔ کہ ہالا نہیں، رت ولݨ ݙے۔ توجہ کریسو، توجہ کریسو، توجہ کریسو جی۔ ہالا نہیں، رت ولݨ ݙے۔ چٹا کاں منوائیں بندے منسن۔ ہاں، ہاں۔ بھاویں ہاڑ دی کڑکدی دھپ ہووے، توں چھاں منوائیں۔ بندے منسن۔ بندے منسن۔ ہاں۔ تے اقلیم ستارہ چمکݨ ݙے، ڳل تاں منوائیں۔ او بندے منسن، وت نوٹ تے لکھ کے اپݨا توں ودا ناں منوائیں۔ بندے منسن۔ کہ بھاویں تیر ستم دے گھٹ نہ کر، میݙے حوصلے کاݨ دعا کر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ویری گڈ۔ کاوش صاحب، اس نوں آکھیا کہ بھاویں تیر ستم دے گھٹ نہ کر، میݙے حوصلے کاݨ دعا کر، خاموش مزاج پرستار ہاں، ساݙے بارے ذہن صفا کر۔ واہ، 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 واہ۔ لب کھولݨ تے مجبور نہ کر، نبھی تک اقلیم حیا کر، او میݙا ٻولݨ تینوں کھا ویسی، میݙی چپ دا شکر ادا کر۔ واہ، واہ۔ کہ جݙاں نیتی اے سچ تے نیتی اے، رکھے کچے تے پیر کݙا نہیں۔ آہا۔ اقلیم خیالی جنت دی، کیتی جیندیاں سیر کݙا نہیں۔ آہا۔ تے چلو سڄݨ تاں سڄݨ ہن اس بارے، گلہ کیتا غیر کݙا نہیں۔ اور رولا جݙݨ مکایا اے موقع تے، رکھے دل اچ ویر کݙا نہیں۔ آہا۔ مہربانی۔ اور کنڈ مگر تھپیڑے لڳدیاں دے، چاچو مظہر بیدار صاحب۔ شاباش۔ کہ کنڈ مگر تھپیڑے لڳدیاں دے، اکسیر توں گھٹ نہیں ہوندے۔ ہاں۔ بے معنی اے غربت، حوصلے وی جاگیر توں گھٹ نہیں ہوندے۔ ہاں، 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 ہاں۔ مہربانی محمد صاحب۔ بے معنی اے غربت، حوصلے وی جاگیر توں گھٹ نہیں ہوندے۔ تے جݙاں بدلن سڄݨ تاں صدمے وی تقدیر توں گھٹ نہیں ہوندے۔ اقلیم قریبی لڳدیاں دے، طعنے تیر توں گھٹ نہیں ہوندے۔ کہ جݙاں شہری عشق دا پردہ ہائی، واہ واہ۔ بے نام قصیدہ ٹھیک ہائی۔ آہا۔ جݙاں شہری عشق دا پردہ ہائی، واہ واہ۔ بے نام قصیدہ ٹھیک ہائی۔ افسوس رنجیدہ ناہی کرݨا، او حسن سنجیدہ ٹھیک ہائی۔ ٹھیک ہائی۔ تے اوندی زلف دراز دا یک طرفہ، ہاں۔ ساݙا دل گرویدہ ٹھیک ہائی۔ او اقلیم اکھیاں مخبر ہن، نہیں تاں پیار پوشیدہ ٹھیک ہائی۔ ٹھیک ہائی، تاڑیاں۔ کہ تینوں ݙسیا ناہی، اے شوق تیݙے بے موتے مر کے رہسن۔ آہا۔ تینوں ݙسیا ناہی، اے شوق تیݙے بے موتے مر کے بے موتے مر کے رہسن۔ پراں چھوڑ دلالی کولیاں دی، کل وا نال بھر کے رہسن۔ واہ، واہ۔ تے اقلیم حیا دیاں فصلاں نوں چروکے چر کے رہسن، میں آہدا نائم دو نمبر ہن، دو نمبری کر کے رہسن۔ ہائے، ہائے، ہائے۔ گھٹ ݙوہاں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ مہربانی چاچو کاوش صاحب۔ کسے نے آکھیا کہ گھٹ ݙوہاں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ آہا۔ دل دل توں پھوڑ کے ویکھے، ہو سڳدے شیشے ہی منہ نال ایس، منہ ساتھوں موڑ کے ویکھے۔ واہ واہ۔ تے اقلیم موئے تے بچݨا اس وی نہیں۔ ہاں۔ دل ساݙا توڑ کے ویکھے، انج اتوں توں دھمکیاں نہ ݙیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ پر اڳلے کیا آکھیا؟ کوئی بڑا خود غرض تے بڑا ڈھیٹھ ہائی۔ اس آکھیا کہ ہر پیار پرست زمانے توں منہ کڈھݨ دا کر ڳیا ہوندا۔ ہاں۔ جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر ڳیا ہوندا۔ ہاں، ہاں۔ تے تیݙے چھوڑ ونڄݨ دی دھمکیاں توں اقلیم کیوں ݙر ڳیا ہوندا؟ او بندے نکھڑ کے مردے ہووے نا، سارا ملک نہ مر ڳیا ہوندا۔ واہ، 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 واہ۔ اور اساں اڳ پئی لائی ہے مجمعیاں نوں۔ ہاں، ہاں، واہ، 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 واہ۔ اساں اڳ پئی لائی ہے مجمعیاں نوں، پر اندر دی بھا نہیں نکلی۔ دل جݙݨ پھرولن لڳدیاں دے، ساݙے واسطے جا نہیں نکلی۔ مہربانی۔ واہ، واہ۔ دل جݙݨ پھرولن لڳدیاں دے، ساݙے واسطے جا نہیں نکلی۔ تے اتھے اقلیم لکھاری بݨ ڳئے ہاں۔ جݙاں ہور کوئی راہ نہیں نکلی، او جیندے کاݨ مشاعرے لٹن پئے، اوندے منہ چوں واہ نہیں نکلی۔ ڳل کر کے توڑ نبھاوݨ دی، ادھ راہ تے ونڄݨا رک کے، ہکو ہی تک اے۔ ہاں، جاگو۔ ڳل کر کے توڑ نبھاوݨ دی، ادھ راہ تے ونڄݨا رک کے، ہکو ہی تک اے۔ ہووے جرم یار برابر دا، ونڄ ہک تے پرچہ ٹھک کے، ہکو ہی تک اے۔ تے اوندے ہاسے رکݨ تے نہیں آندے، اوندے ہاسے رکݨ تے نہیں آندے۔ ڳئی اکھ مسکین دی سک کے، ہکو ہی تک اے۔ اقلیم سݙیندا ہے آپ سانوں، وت ویکھ کے ویندا لک کے، ہکو ہی تک اے۔ بندہ سڄݨاں نال کجاک ہوندا، جے پیار ہوون تاں انج ہوون۔ ہر ویلے کول محسوس ہوون، حبدار ہوون تاں انج ہوون۔ تے اقلیم انہاں دی سنگت دے ݙینہہ بھاویں چار ہوون تاں انج ہوون، جیویں لوک مثالاں بیٹھکاں تے یار ہوون تاں انج ہوون۔ تاڑیاں یار۔ مظہر بیدار صاحب، کہ ہݨ منیا ای۔ سنگتاں عارضی آئن، ہر پاسوں رہ نہیں ڳیا۔ مہربانی۔ ہݨ منیا ای سنگتاں عارضی آئن، ہر پاسوں رہ نہیں ڳیا۔ میݙی مت نوں لس سمجھیندا ہاں، اڄ سوچاں چ پے نہیں ڳیا۔ تے نویں بخت دی نویاں پوڑیاں توں بالآخر لہہ نہیں ڳیا۔ او میݙی اکھ توں ڈھہہ کے سوچ تے سہی، اسمان توں ڈھہہ نہیں ڳیا۔ کہ جیندی مدد دی بھاڄ ہے مقصد تائیں، او بھڄن تاں کے، نہ بھڄن تاں کے۔ جنہاں توڑ دا ضامن نہیں بݨنا، سر کڄن تاں کے، نہ کڄن تاں کے۔ او جیڑھے بدلاں وسݨا سکھیا ہی نہیں، پئے گڄن تاں کے، نہ گڄن تاں کے۔ او جیندی اکھ اچ بھکھ اقلیم ہووے، او رڄن تاں کے۔ سدا عزت کمائی اے، پیسہ نہیں۔ سدا عزت کمائی اے، صاحب، جانی صاحب، سدا عزت کمائی اے، پیسہ نہیں۔ اساں لاد کتھائیں نہیں کیتی۔ او ولیا نہیں، میں سݙیا نہیں، تکلیف ݙوہائیں نہیں کیتی۔ او ولیا نہیں، میں سݙیا نہیں، تکلیف ݙوہائیں نہیں کیتی۔ تے اقلیم سمندر تار دے وچ جھکی سوچ کݙاہیں نہیں کیتی۔ او مر ڳئے ہاں منت کناریاں دی، اساں ٻݙدیاں تائیں نہیں کیتی۔ کہ ہݨ ڳیوم تاں توں بندہ سوچے ہی نہیں کہ تیݙے کول پرت آ ویساں۔ جناب کاوش تمیمی صاحب، کسے نے آکھیا، او کدی بنی ویندا ہئی، کدی رس ویندا ہئی۔ اس ہک بڑی زندگی چ کھیݙ بݨائی ہوئی ہئی۔ اس نوں آخری وارننگ ݙے ݙتی ہے۔ اس نوں آکھیا کہ ہݨ ڳیوم تاں توں بندہ سوچے ہی نہیں کہ تیݙے کول پرت آ ویساں۔ میں پاڳل ہاں بے قدریاں تے، وت لوڑن رت آ ویساں۔ میں پاڳل ہاں بے قدریاں تے، وت لوڑن رت آ ویساں۔ تے تیݙا وہم اقلیم بھیں ڄیں کے، بھل بھل کے مت آ ویساں۔ بھلا میں کوئی مݨکاں تسبیح دا کہ تیݙی انڳل تے وت آ ویساں۔ اور ساری عمر وفا دے قاتل توں منگی لڄ پالی دی بھیک اے۔ ہر کوئی ساݙی تڑپ تے تڑپ ڳیا، سݨی اس بے درد نہ چیک اے۔ واہ جی واہ۔ تے اڳاں کاݨ وی قطعاً توقع نہیں، اے ڳل وی لوہے تے لیک اے۔ او ساݙا دل اقلیم کوئی ٻہوں ڈھیٹھ اے، اڄ آہدے او بندہ ٹھیک اے۔ اور بس زندگی گزرے سادگی وچ۔ بسم اللہ۔ بݨ ڈھیر عظیم نہ جیواں، جناب چاچو کاوش تمیمی صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ کہ بس زندگی گزرے سادگی وچ، بݨ ڈھیر عظیم نہ جیواں۔ شالا ہجراں دے لمحات دے وچ تھی تھی تقسیم نہ جیواں۔ تے تیتوں نکھڑ کے پل میری زندگی دا، او لقمان حکیم نہ جیواں۔ او کی آکھی تینوں چھوڑ ݙیواں، یعنی میں اقلیم نہ جیواں۔ کسے نے آکھیا کہ ایݙے پیر نہ پٹو دھرتی توں، اے وقت دی ہک پرچھائی ہے۔ ایݙے پیر نہ پٹو دھرتی توں، اے وقت دی ہک پرچھائی ہے۔ تساں ساݙی ہݙی ہوئے بختاں دی، ساݙی جھوٹی بھیک جٹائی ہے۔ واہ جی واہ۔ مہربانی۔ تے غربت دے ہوندیاں غیرت دی اقلیم بڑی وݙیائی ہے۔ او تساں اتنی دولت ویکھی نہیں، اساں جتنی چن ٹھکرائی ہے۔ تاڑیاں ہونیاں۔ اساں حاضر ہاں یاراں دے ناں، دن راتاں ہوندیاں رہسن، انج پیش جناب نوں لفظاں دی سوغاتاں ہوندیاں رہسن۔ تے میرے وطن تے نازل خوشیاں دی باراتاں ہوندیاں رہسن۔ زندگی اقلیم وفا کیتی، ملاقاتاں ہوندیاں رہسن۔